اڇا اڇا اچو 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 ڇا ٿو ڪرين تالو ٿو هڻي هن کي؟ ها هن کي تالو ٿو هڻي؟ ها ڇو؟ نه مان تالو نه هڻڻ ڏيندومانء هن کي. اڙي بابا منهنجي پنهنجي گاڏي آ تالو هڻندم ڀلي نه. تنهنجي پنهنجي گاڏي هجي مان تالو هڻڻ نه ڏيندومانء هن کي تالو هڻڻ ٿي هن کي سوتري ٻڌ تالو هڻندي هن کي. بابا چوري ڪرن ٿا نه اڄڪلهه منهنجي ڪير چوري ڪري وڃي مان گاڏي ته. مڃان ٿو ته چوريون به ٿين ٿيون ڦرون به ٿين ٿيون ڏاڍو ماحول اسان وٽ خراب آ پر ايڏا به لوسي ماڻهو نه آهن هن کي ڪائيندا هن کي تالو ٿو هڻي مان نه هڻڻ ڏيندومانء تالو. يار گلاس کي ماڻهو تالو جنجير هڻن ٿا. گلاس ته ڪم جو آ نه پاڻي پاڻي ٿو ڏي نه هي ڪهڙي ڪم جي آ هن کي تالو ٿو هڻي چريو آهيان. ته منهنجي ڪم ايندي آ نه ڪاهي ويندو قسم اٿئي نور جو پاڻ ٻڌاء جوڙ چورنگي تائين جو ڪاهي ويندو آهيان گهڻا دفعا بند ٿيندي اٿئي. اٺ ڏهه چڪر ٿيندي آ. اٺ ڏهه چڪر ٿيندي اٿئي مان جان ٿو ڇڏرايان هن کي تالو هڻندي. يار هن کي تالو ٺهي ئي نٿو هڪڙو منٽ ڀائي جان هڪڙو منٽ ڀائي جان هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ ڀائي جان قسم اٿئي پنهنجي ماء جو ها تون اسان جو سڃاڻو نٿا سڃاڻو اها ٻي ڳالهه آهي هي گاڏي آهي هن همراهه جي هن کي تالو ٿو هن کي تالو ڏيڻ صحيح آهي تالو ڏيڻ جو نه هي ته باهه ڏيڻ جهڙي آ. ٻڌي مهرباني مان نه ڏيندومانء بابا تالو تالو توکي ڪهڙي به صورت ۾ هن گاڏيء کي معنيٰ تون اسان جو هن دنيا ۾ پيغام ٿو ڏين ته معنيٰ اسان جي سنڌ ايڏي تباهه ٿي وئي آ جو اسان هنن کي تالا هڻو تالان جي ڪمپني وارا ڪيس ڪندئي. يار نه ڪر نه ڇڏ نه بابا ڳالهه ٻڌ تون تالو هڻندين نه مان ٿو چوان نه هڻ. هي جيڪڏهن گاڏي هتان تنهنجي وئي نه هيء هيء ڪاهي ويا نه جيڪڏهن مان بابا پنجوڻ ڀري ڏيندومانء اهي 10000 مون کان وٺجان بس صحيح آ.